دیوان کماش وجہ ڈاکٹر عبد الصبور صاحب, ڈاکٹر غفور شاد صاحب, پروفیسر عقیل صاحب اور ڈاکٹر بیزر صاحب شمع اجازت چے اور شمع نندوکانی اجازت چے منی پیپر نوشتہ آپ بلوچیا گدارے بزا کے ناول رجا کے سرائیں اس کے دراجے سفر باز لکھ بھی تھا اور سرجمہ یک تیسے سے معاشرہ خیال کنا اور بلے چونکہ موسم رنگا نہیں اور جو عشقنگا ہم کموں کے ہستا کہ ماں نوشتہ خود منظر میں کے صورتحال چونے بھرے آواز آ رنگا کیسے کہتے ہیں یا ادھر سر بہ گئے یا نہ بہ گئے رجاک چون کھنک بھی چرنگا کھنک بھی اسی چنچو ریپ کو تکنیکاں اشانی سر باز نوی سک بیتا ایو اشانی دربرگا چے کسے مزن رجانکار بارے بھی نبی البت ہمیں رابندانی پدا رجانک بتگیں ساچشتی سرام گھپ کت کنے کہ پلانی آزاد کرتا یا گال ریچے وط رجانکاری رابندانی پو بیگا پد رجانکاری کنگے سوبمندی آسر ہمیں رجانک کتگیں نا چیزانک بھی ازرا پاؤنڈ ایگا مدرائن جتا کہ یک دورے کے ساچشتی حسابہ مزن بھی آ رجاں کے ردا ہم مزن بھی آئیے گوشہ کے معنی ہمیں بیتا کہ ساچشت باریک یہ زمانہ رجاں کا چھے رن دے بلوچی ایگا پراست بیتنا کام اگر اردو مردمائی سے مثال داتا ہے یا قدی راست پرچک کے ڈان کیوٹے رجاں کا چھے اردو دو گدار دیمات کا یکی فسانہ آزاد اور دومی آجی بغول بلوچیاں امیری ہے پشومان جنے آدمہ چے سال پیش آزمانک نویسگے بورلاد ایر بتا البت گدار رجاں کا چے پیش بلوچیا گدار نے رجاں کنگو نکنگے بدلا مارا ایک اب چارک لوٹی کی اشیاء میں ساچشتی لفظاں کا پچونے راو کشک سازتا رجاں کا ہمیں معنی زیریں کہ میں ندکار ہم ہمیں رنگیں بنگپانی تکنیکانی کتاکاریہ کنا یک راجی گوراز زیرو مچکدگ بھی پائیے اوبادگا رجاں باید گران مبی بلے چوکے ہی ہم دربرگی چیزاں بزانت بلدتا اشانی بس ماناو بزانت نبشتگم اشانی تجربت و کتاکاری گون نیم ارنسٹ ہیمنگوا زیر کو تھا گوسبک صابرہ یوگا دیرا چے اشتاتگو ندارہ چارتا نازو کے رجینگا چے زانگ بھی کہ آئیت دریا وعود مردمانی زندو گالبند چنچو زانتگاں گوسبک صابر وتی بزانت بلد بنمال تہا گالیٹ کی یدار ذات آئی دیما آپ رشت نبشتہ کان من نوشن کہ آئی اول سرا دریا بکتے او پیر مردو سے رجاک بکتے جستو پرسا چے آئی بازی چیزیں در برتگا اس کی گب بوت نکن دا پیر مردو زیرے ہمیں چندے بار دیما نبا شکر بود کے برکا بلوچا پیر مرد و ساور رجاں کو تو ارنسٹ ہیمنگو پدا سراچ بلوچی پیکشناگو آوار گئے تھے آئیے رجاں کاچے میں انچو سرپد بیتگا کہ اردو دریائے درشانداب رہتا چنچو کسان ہے ابن سلیمہ یلکا کہ آئیے بوڑا و سمندر تچکا آزاد امیر رنگا کتا کہ بوٹ آئیے گورا ہلکی کشتی بتا برکہ بوٹا را کٹھی کو تھا کٹیا گوسبک صابر چون زاند اردو گورا زیرے گالبند و گال ریچ دوئی نیستا دلگوش کہ چھلے روچا رنگ بچے کے پیتو ماتا گوائیا گوشتگا کہ پیرمرد پاکا آکر و باکر لاڈو ہے 40 ایام کے اختتام پر لڑکے کے والدین نے اسے بتایا کہ بوڑھا یقیناً اور قطعاً سالہو ہے سالہو ارنسٹ ہیمنگوے اسپانی زبان آچے زرتا کہ پشوم کار مرد بھی
یک مردمی که گالی تا آپ رشت نبشتا بکن دپان دگلا قلاب و کابر را چوزان کم میں اردو بلوچی رجا کے کسانے ردا بگندے ایک مرتبہ وہ کھڑا ہوا کشتی کے بازو اس نے پیشاب کیا برکا بلوچ اسے چو ترین آئیے یکرند اشتا تو کٹیے دپان امیزن کجا بازو کجا دپان بلوچی کسی بلوٹی ارمن محلول ہے موبی ڈکا ہم جوان رجاں کرد کھاں شاید امید رجاں کہ ابن سلیم آچے کم میں یہ آترا شتریں کہ اردو پیر مرد و زیر سہمی رجاں کے کم میں باز آئیے جوت کرتا کو آزاد بدلا گال ریچی اونرا چکار گتا زانگ ہمیں بھی کہ غوث بخش صابرہ ابن سلیم آچے بلوچی اکتا کہ گدار اردوہ نوزسدو شستو یک کا رجینک بتا او سنت بورڈ نیم کا چاپو شنگ بتا او بلوچیا اولی بارشی ہے شستو ابتا ترینک بتا بلوچی رجا کا دو زندگی رویت دیما آرتا یک کے میکسم گور کی گواچن نبی سیاچ دیمات کا اور دومی ارنسٹ ہیمنگو ہے نوک رنگی آچ بندات بھی غوث بخش صابرہ یہ نظام تھا کہ ماں کجام پیگرو سسا ہے ماں بلوچیا بنلادا ایر کنگایا بلے شرف شادہ سمائیں کہ ماں پرچہ زوالا رجان کنگایا یہ دو انچائیں تپاو تو دگری نہیں آ یک کے عشق کنگائیں تو یک کے کار عشق نبو تاوانا چھ بالا بھی رجان کے عزم چو وابی ہم بھی کہ کسی نلوٹی ہم واب بگن دی بلکہ آپ بیزانت کیا یہ چونے واب گندگ لوٹی دیکھیں نوش ربیتی بلوچی رجا کا یہ دیما آرتا کہ ایوں چا عبدالصمد امیری و غوث بخش صابرہ چا دیما پیدا کی مرچی ہوں بازیں کسے رجا کا نگوشی آئیے قجام زبانہ چاہیے رجا کرتا رجا کنک لازم ہو نہیں کہ دعا انگریزیہ چا کنک بے با بلوچیا بید پیر مرد و زیرہ عید کے گدار یا فرانسیسی زبان ابھی تگا یا جرمن روسی یا اسپینش پتہ یہ چارگ لوٹی کہ انگریزی ابھی تو شرب ہوتا ہے یا انگریزی نام مزنے کے ارکس خوشی کے من چاہیے انگریزی بلوچیا رجیتا زبان ربیدگ ہیں اور ربیدگ زبان ہے ادھا میلان کنڈے رہے گپا ارزشتے آ کہ گوشی منی رجانکارا چیک کی زبان نزاتا منی گدارے کو تگی من کے جس کو تا پرسا چے منی عکس کشتگی و منی پیش داشتگی اسی معنی چی بود کام او دا ہم شر و عراب رجاک و رجانکار دوئیں استا پتہ زبان ترینک چنچو گرانے جارج اسٹائنر کا نظریہ تقریباً یہی ہے جب وہ کہتا ہے کہ بریڈ روٹی کے لیے انگریزی لفظ پین یعنی روٹی کے لیے فرانسیسی لفظ کا ترجمہ نہیں کر سکتے فرانسیسی کانوں کو پین لفظ میں احتجاج اور پرجوش مطالبے کی وہ گونج سنائی دیتی ہے جو انگریزی لفظ میں ہے ہی نہیں نی جیرا کے رجا کے ایرنگا بھی گڑا روسی ہے انگریزی رجا کے سر پار بندگ نہ لوٹے پدا او دا قصہ چوشے کہ یک گداری سایو 4 مردم رجاک کا کیا شرطر کو تا ہم چارگ لوٹی بلے انگریزی میدلہ انچو نشتا کہ دگا اچرنگی گول مارا دوست نبی یا بیدے انگریزی ماں دگا زبان نزانے شرف شاد بیزن و فدا آمد ہما رجاکارا کہ نوشتا کنا کہ آیا رجاک وعدہ کجام زبان رجاک دیما بیتگا اصلا عسکریہ فرانسیسی زبان سرجمی ازاتا بلکہ آئی رجاک کتگیں گیشتریں گدار فرانسیسیاں بلے رجاک کنکے وعدہ آئی جاور ایرنگا بیتا استندالے سورو سیا آئی تچکا فرانسیسیا چکتا بلے رجاک وعدہ اسکاٹ مونکرینی ہے انگریزی رجاک کو آئی دیما بیتا پتہ دومی کا پیشی کہ یہ گدار کے بلوچی رجاک بتگا بعض پیشہ اردو بیتگا درامت تچکا فرانسیسیا چن 970 بتا مات مخمور جالندریا 954 کتا
वत जवाल किताबी रंगा चाप शेंगा बोगा पेश महमूद अयाजे सौगात ता हिंदुस्तान दरकप्तगा चाप शेंग बिता बेजन सभा है किसी जार जारवेल किसी 984 कि 2020 तक चाप शेंग बिता इशिया अबू अफजल सिद्दीकिया 984 कुता कि सिंध बोर्ड कराची ने मुगा चाप शेंग बिता मैं सरोरंदे गप्पा नया हूं मैं घुसगा कि बलूचिया ये रबियत बदला मैं हर जुबानिया च कि चीजें तर्रे नगाया या रजा का निविष्टा बेकना कि चरीशी या करजानी पामा मर्दुमा भी कि दें पर देमी वानिश्ते रेदा जात बेका कि उर्दुआ देमा बेका अंग्रेजिया या फारसिया अपी जसन आबादिया यालका मैं गोरा आज गिदारे के रजाक बुत्ता या चा उर्दुआ बुत्ता या अंग्रेजिया मैं तो पारसी गप्पा नकना के पर्चा आ तिचका पारसिया ची बुत्ता अजमल कमाल वाद उर्दू जंडे रजाक कारे वाद बूफ पे कोरा रजाक का गुला निविष्टा का कि इस तर्जुमे के लिए असल मतन के अलावा डीपी कास्तलो के अंग्रेजी द ब्लाइंड ओल को भी पेश नजर रखा हमें नाम नगोश के रबियत नोके रजाकारानी गोरा हम गेंदगी भी देखे रबियत की बलूचिया रजा के लोट मुरादा को बंदो के आयशी की माई गेदार पमिश्क बलूची माई गेदार बलूची पमिश्क तरता कि इसी सराल बुनगप गोमा सियाली नजदीकी का अरवा मौत के किस्सा राष्ट्रीय गोमा नजदीकी का डॉक्टर अब्दुल सबूर एक अपराध नहीं कि शुमयाला माहम अमीरंगा नहीं अंचु मुरवार दे पदीता का शंकारे नेम का गुशक बिता एक किस्सा को बलोच चागिर दे वास्ता हम ग्रंथी कि आये जमीन बाजे गोवर मुरवार दस्ता कि आनी सबब बलोच वायलो जंजालानी आमाचे फिक्शन व यकने एक रंगिया इंसान है डन्नी व अंदरी तजुर्बतानी दर्शान व बयान है बल्कि इसे माना इसने कि मैं रजा के कार पमिश्का दस्ता जोता कि गिदार गोमा चिच्चो नजदीकी का चोक नगाचे गुड़ा आमी भी कि मेकाइल वेलासोपा माँ गुलमामत बेकने और पावेला किस्ते मामद खान एक तब आजमान का नहीं तहा गेश्तर जिंदगी भी वाहिद बादपाह किलेदर है जनक के कारिस्त क्या ये नाम मारा ले आस्कुल कुतगा और रंदा संगतानी गुशगा ये बदल कुता बिजम लफ्जा को जुबान दर्शानदा वो तकनीक व इंसानी तजुर्बतानी बयाना च गेश रजा के कार पमिश्का कने की इशिया गोमा चिच्चो से आली नसीक किया अगर गप पिशिंग उड़ा सिद्धार्थ जवाल कलात मा कुजाम लिया था रजा को तला ईशानी था बलोचानी रंगे मारा को जेरक चिंचो वास्त रजाक बाय दी नीयता कनक बिबी कि चरीशी बलूची पिक्शने ता बदली व आशूबे बैग दा मैं नतकार हम अमी रंगा नवीसा के जौद बेकना जिंदो काजमासा अमी रंगा बेचारन समा बेकना अगर राजेना के कार हमेशे मैं पिक्शने तहा दरंगाजी जवानी सिपत जौजा वार बेकपा वो मारा आजाद रजांगा वो तरक्की न लूटे कमो कि आप लूटा कसेगी मिनतवार बा अगर अजेना के कार हमेशी कि मैं पेक्शन तहा दरंगाजी जवानी सिपत जौसा आवार बेकपा उन्हें मारा आजाद रजा का चे वता रखे न ग्लूटी गालरीची रजा कम सरजमो बरजमे रजा की नबी परचक चुशी जुबान नीस की माया इंसान है आवारें या जहानी जुबान बगोशे माये इंसान अवारे या जहानी जुबान बगोशे रजा के इज्म जुबान सायगा जिंदगी बलूची वती गाल रेचा ईद की जुबानानी वती चो हमने कसी बूशी कामियों में अंग्रेजिया चको था पमिश्का जवाने किताबी अंग्रेजी और मेहत को बाजार नहीं अंग्रेजी नियामत तफावत समाखनग लूटी जुबान समाखनग को इश्कोनग लूटी एक लफ्ज बलदता लफ्जानी चारा को रजेना कुजाम रंगे जेड़ा कारी ई जोस्ते पोबेगा असन अस्करिये ये मिसाल दरवर में दर्दा हुआ मन मादम बौरी रिजांग कुर्ता इसी तहा बाजन है छत्रिय सरा जाए बर्फ पे रेचा के नदारक पेजदारक बुत्ता
اگر اردو دعائیں ندکار یکجا ببا اشت دار ادانی رنگا ردا اشت دار ادانی امی رنگا رجاک بکنا کہ اصل زیبائی اما پیم پیمانی گوڑا آ روچا چے پد ما اردوہ چے ابید تکے اچ زبانی کتابہ دستہ نہ ماوہ ہی رنگا رجا کے بارے گمان ہم نہ کرتا بے بخشے ماں وہی رنگا رجا کے بارے گمان ہم نہ کرتا ماں بس چیزیارا بلوچی کھنگا بوتگے اگر بلوچی بیتا گوڑا برو تاڑی بلوچی بوگے مانا ہمشی کہ ماں وطی نیمگا چے اصل گدار بدلے وطی صاحبہ گدار رجے نگائیں ارنسٹ ہیمنگوے درشاندب دریا وردیو بندنی نئے بلے برکہ آئیے کتا کہ پیر مرد آخر و باخر لاڑو ادا کہ میں رسی رجا کے ازم چچو گران و مشکل بھی ماں کدی اشیاء نہ چاہ رہے من گارشیا مارکیزہ بلوچیہ تر رہے نہ گیا آئیے درشاندابے ہم ایالداری لوٹی آج چون کسانی ردانی تا نوشتا کھا کہ مزہ نہیں آج تیچ کا بیان کھا کہ چارے کمک کا زیری یک بری پدا اسن عسکریہ میں آزاد رجا کے بارے گپی دے مکارا کہ پچھلے سال میں نے استندال کے ناول سرخ سیاہ کا ترجمہ کیا اس ناول نے مجھے رلا رلا دیا اگر سلاست اور روانی کی بات ہوتی تو میں لیٹے لیٹے ترجمے کے 50 صفحے روز لکھوا سکتا تھا لیکن استندال تو کم وقت ہو آدمی ہے جو نثر کے فن کو نظم کے فن سے بڑا سمجھتا ہے اب میرے لیے یہ سوال تھا کہ اردو سے غداری کروں یا استندال سے اسن عسکری لفظانی بدل کھانے کے گپا نہیں بلکہ استندال درشانداب گھیرے کے جودائیں کہ کو آئیے بیگا نہیں پتہ بلوچی جیڑا ایشی کہ دراجی رہے جیسے جملہ تا پروشک مبا بدل کھنک نبا رجاکار لاچار ہیں کہ آئیے بار و بانگ بکا مزن رہدے لوٹ ہمشے کہ آیال ہے بازیں پاناتے یکیں واحدہ پیش دارک بی نی کامیو گارشیا مارکز روانیہ کو چون با درآمد و بیبل زوال بلوچی چارگا بجا چون بیتکا یکی گدار جند و تاڑتا کو نگشتگی ساچشتے اسی چو مروار دے پیما چون کا نگ بھی درشان دا بے گیرک وطی جا باز برا تچکے ردے رجا کو مارا اڈینا ایک پیش گپتا موت کی رودا دے یہ رد چارگ لوٹی کہ وہ ہمیشہ درختوں کے بارے میں خواب دیکھتا تھا شرف شاد اسے بلوچی چوکا کہ آئیے مدام درچکانی بابتا وہ آپ دست بلوچی زبان شاہ شنابی بزا فصاحت ردا مامی گشا کہ یہ چوب ہوتے آئیے مدام درچ کو آبا دستا یا آئیے وابا مدام درچ دستا بابت بارے رجاں کے چندے جیڑا رجاکار نبا ہم زبان با کہ عمودہ چھ مائیے رجے نگائیں اردو ہم یکشلیہ کو دراجے ردا ترنے اتنا کام فلاسی تو کو دوسروں کے خوابوں کی اگر وہ نہار منہ سنائے جاتے درست تعبیر بتانے میں بجا طور پر ایک نیک نامی حاصل تھی شرف شاد اشارہ چون بدل کا فلاسید کہ دگرانی وابا گا اناوارا گوشک ببام تچکی مانا کنگا مزن نیک ناما ای رید چوہم بیتگا فلاسیدہ اناوارا گا دگرانی واب گوشک بیتنے ای ساہتا آوانی مانا کنگا نامدارا اداؤں سمابی کے گپ دیما نوشتا آزادی رنگا چو بیتگا فلاسید اناوارا وابانی مانا کنگا نامدارا بلے ادا کہ اما اصل ردے میں جو بیانا جوزہ درہ پشکپتا آزادی رجاک بندرہ رجاکار وطی ساچشتی بنش تیر کنگے بزار رجاک کنگا نہیں اما یہ گشوارا وطی رنگا گدار نبی سے چھو کنا ہم انچو ڈالدار رجاک کنا کہ ما درہ گوشے بچار پلانیا زوال چون بلوچی اکتا کہ دلوانگا سیر نخم امریکہ رجے نگے امیکارا ریکریشن پمشکا گوشم شرف شادہ زوال کے رجاں کتا اسے رجے نگ ارزانے کارے نئے کامیو درشان دابا بلوچی آرہ گرزانے کارے بوتے ما کس پش نہ کپتے یکی وی لس ربیتی گدارے ہم نے کسی روانی پشت بے کپی بلے باز بر سمابی کے کسانی ردانی ترینگ ہوں پمارا گران کپی
گال ریچ درشان دا بشن یکر کان زوال ای ردا دلگوش کرنے کہ شکریہ، میں ضرور آپ کی میز پر آ جاتا لیکن شاید آپ کی لطف اندوزی میں خلل پڑے. شرف شاہ دیشے چو بدل کا معلم تی ٹیبل سرک آیا